چیچکلر اؤلکه‌سی آغری داغیندان، ملکلی آتا اوجاغیندان سیزه سلام گتیرمیشم. ایغدیریمیزدان شوتا، ماکویا، تربیزیمیزه، ناخچیوانیمیزا، شهرولوموزا، قارسیمیزا، آرپاچاییمیزا، آغری داغیمیزا، آماسیایا سلام گتیرمیشم. الله، گؤزللیگه باخ دا. گؤزللیگه باخ. جنت، جنت، جنت. ماشاالله، عمی‌اوغلو، ماشاالله. هاریکا، سوپر. چوخ گؤزل. ماشاالله یا، ماشاالله. جنت اصل سئوگی دونیاسیدیر. یارانیرسا ایچیمیزده، آلاجاقدیر یئر اوزونو بو جوت قوشا سئوگیمیز ده. اولاجاق جوت داغ کیمین، قار قوندوقجا بار وئره‌جک قول بوداغی الیمیزده. بیرجه کولونگ، بیرجه چلیک، چتیرسیز ده اولسا زیروه، باشی اوسته آغ بولودو یایلیق ائدیب، یایلاقلاری یارا-یارا آلت-اوست ائدیب فرهاد کیمین، سئوگیمیزه سیجاق اودا دام قازاریق. سن بیلرسن و بیر ده من، عشقین گوجو جان وئره‌جک نئچه سویلو تورک اؤلکه‌یه، آذربایجان تورکیه‌یه. بوتون تورکلر بیر سس اولوب ساوالاندان، آغری داغدان، اوغوز نسلی اوبالاردان، هر دالغالی آخار چایدان، دنیزلردن، کور آرازدان بورویه‌جک کائناتی نفس-نفس تورک حیاتی، نفس-نفس تورک حیاتی. یاشاسین بوتون تورک اؤلکه‌لری. تامام. سلاملار، سایغیلار، چیچکلر اؤلکه‌سی و شاعیرلر دیاری. بو گون گلمیشیک تورکیه‌ده ملکلی کندی آتا اوجاغینا، ایغدیردا. جوشقون بیین خدمتینده‌ییک ان‌شاءالله بورادا. گؤزل قوناقچیمیز و ایسته‌ییریک کی، بورادان ملکلی کؤیوندن آرغی داغی‌نین اتکلریندن بیر ایغدیرا، ایغدیر اؤلکه‌سینه سلام وئرک. چیچکلر اؤلکه‌سی آغری داغیندان سلاملار گتیردیم شانلی ایغدیرا. محبت یوردونون باغچا باغیندان سلاملار گتیردیم شانلی ایغدیرا. من آنا یوردومون هر دیاریندان، چاییندان، چؤلوندن، باغچا باریندان، گؤللرین یاشیل‌باش سونالاریندان سلاملار گتیردیم شانلی ایغدیرا. ایگید قوچاقلارین قالالاریندان، داغلارین آل-الوان دالالاریندان، یوردومون شیریندیل بالالاریندان سلاملار گتیردیم شانلی ایغدیرا. یوسفین ده ایغدیر دوشمز دیلیندن، آرزولار خوش گلسین ایلی-ایلیندن، داش ماکونون اؤلکه‌سیندن، ائلیندن سلاملار گتیردیم شانلی ایغدیرا. تشکر ائدیرم بوتون عزیزلردن، ایزله‌ییجیلریمیزدن. بوراسی آتا اوجاغی ملکلی کؤیونده، ایغدیر شهرینده یئرلشن بیر یئر، گؤزل. عزیزلردن ده ایسته‌ییمیز وار کی، حتماً ایغدیرا، تورکیه‌یه تشریف گتیرنده بیر آتا اوجاغینا باش وورون، گؤزل کولتوروموزدندیر. ساغ اولون. چیچکلر اؤلکه‌سیندن، آغری داغیندان ایغدیرا، ماکویا، شوتا سلام گتیرمیشم. Evet, Yusuf Bey, hoş geldin. ساغ اولاسان، خوشوغان گلمیشم. İran'ın Şot şehrinden. Şot şehrinde de güzel şeyler olur. Orada da bir ata ocağı var. ان‌شاءالله. Teşekkür ederim. واردیر اورادا. Meştibat'ta akrabanız herhalde. Akrabayız, evet. Oldu mu? Tam tanıdınız mı birbirinizi? Tam tanıdık, tam tanıdık. Tamam. Yusuf Bey, nasıl buldun bu? چوخ گؤزل آتا اوجاغی دئمک، ائله حقیقتاً من بو، دئمک اولار، تورک کولتورلرینی گؤردوم بورادا. بیر خاطیرلادیم آتا-بابالاری. نه گؤزل، نه گؤزل. الله عؤمرونو اوزون ائله‌سین. گؤزل بیر ایشلر یاپیبسان بورادا. کولتوروموزو ایتیرمه‌ییبسن، کولتوروموزو داشیییبسان. آنا دیلیمیزی داشیییرسان. بو جور دئمک، الله سنی یورماسین. یولون داواملی اولسون. Sağ ol, sağ ol. اوخشاییب آچیب قیزیل گوللری. و آنا وطن دیرلیدیر بیزیم اوچون. هر شئیله دیرلیدیر. هله بئله مملکتیمیزده بئله بیر شئیلرین اولماسی، آتا اوجاقلارین اولماسی، بیزی اسکییه گؤتورمه‌سی، حؤزونلندیرمه‌سی، سئویندیرمه‌سی. من نه زامان بورایا گلسم، هم حؤزونلنیرم، هم ده شاد اولورام. سئوینیرم، چونکی بیرینجیسی، عمیم اوغلو یاپیب بونو. ایکینجیسی، ملکلی جمهوریتینده بو وار. بیزیم اوچون هاریکا بیر شئیدیر. الله عمیم اوغلوندان راضی اولسون. ساغ اولسون. نه گؤزل، نه گؤزل. نه گؤزل بیر جغرافیادیر. داغین او طرفینده یوسف بی، تامام، شوت شهرینده، ایرانین شوت شهرینده. داغین بو طرفینده مشتیبات بی. بیر ده داغین او یان قاباغیندا، آذربایجاندا آصیل بیزیم بیلدیگیمیز مشتیبات. محتملاً سیبیریادادیر مزاری. چوخ گؤزل بیر جغرافیادیر. بو آغری داغی‌نین دؤرد اطرافیندا اینسانلارین بیر-بیری ایله آقرابالیغی وار، باغی وار. بو چوخ گؤزل بیر اولایدیر. شوت شهریمیزه، ایرانین شوت شهریمیزه سلام اولسون. آذربایجان گؤزل شهریمیزه سلام اولسون. ملکلی شهریمیزه سلام اولسون. دئییر، هزارین کناریندان، دادادلار دیاریندان، هئی، آتا-بابا اوجاغیندان سیزه سلام، سیزه سلام گتیرمیشم. شهریارین شهریندن، آی یولدوزلو سحریندن سیزه سلام، سیزه سلام گتیرمیشم. سکن اولکه‌سی آغری داغیندان، ملکلی آتا اوجاغیندان، ایغدیریمیزدان، ناخچیوانیمیزدان، شرونوموزدان، ماکیمیزدان، شرونوموزدان، آماسیادان، آغری داغیندان، شوتدان سیزه سلام گتیرمیشم.